السؤال الثاني، هذا محتمل يمكن متوسط. متى حج الإمام الحسين عليه السلام وكم كانت عدد حجاته؟ متى حج الإمام الحسين عليه السلام وكم كانت عدد حجاته؟ هاي ضرورة، يعني يكون واحد يعرف لازم الإمام الحسين كم مرة حج، كم مرة اجى لمكة، بس احنا وين؟ في مكة. اريد نحدثكم حتى تقرون عن ائمتكم تاريخ. قوم حجي، قوم تفضل. تفضلوا حجي. 8 ذي الحجة. لا حجينا، انا اريد كم عدد الحجات حجي، العدد. الحجات يعني 25. لا. ها؟ لا. لحظة، واحد واحد يجاوب جزاك. خلي يكون الرقم معقول يعني. 15. شخص واحد. 15. يقدر. 15. متى حج الإمام الحسين وكم عدد الحجج أو حجاته؟ كم مرة حج؟ ما حجي مختار. اسمع. الله يحفظكم ان شاء الله. اريد رقم. ما يصير مباركة. 11 11. 11. واحد يقول جوابها صحيح، جوابها صحيح 11، ولكن لعنة الله على داعش. صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. لا لا مغشوشة. اي والله غشيت. السؤال. عمي هي جتيني حتى حسام عندي سؤال بس ثامر. ايه حجي. ثامر او ثامر، السؤال مخصص بس لك هذا. اذكري بلد المليون شهيد. يا بلد المليون شهيد. ها؟ الجزائر. عددي اسماء الشهداء، عددي اسماء الشهداء. مليون. ابتسامة على وجوهكم الطيبة ان شاء الله. يا رب تستحق ان شاء الله، يستحقكم ثامر، لازم تطلبوا. ان شاء الله حجينا ان شاء الله، بس ما ندخل اذا ما غششوني لا. السؤال الثالث. يلا الثالث يلا. متى خرج الإمام الحسين عليه السلام؟